اسلام عليڪم ورحمة الله وبرڪاته دوستو آئون آهيان علي حسن عباسي ڪتاب آهي تنوير عباسي ڪجهه ڏيئي وينداسين خاڪا انٽرويو مضمون اڀياس سفرنامو ۽ شاعري انٿولوجي مرتب يوسف سنڌي ڇپائيندڙ سنڌي ادبي بورڊ ڄامشورو سنڌ ڇاپو پهريون، سال 2012 عيسوي. شعر، ترجمو، قسط ٽيتاليهين. تڏهن شعر تنوير لکبو آ پاڻهي، جڏهن گهاء دل تي ڪو کائبو آ. او تنوير، اسان هن جڳ ۾ هڪڙو نقطو ڄاتو آهي. پيار سوا سڀ سياڻپ ڪوڙي، نينهن عجب هڪ ناتو آهي. لاٽ، آئون اڪيلائيء ۾ پنهنجو آکيرو ٺاهيندس، جبلن جي اوچائيء ۾، ٽڪرين جي اونهائيء ۾ ئي مان پوڙهو ٿيندس. منهنجي من جي باهه آسمان ڏي اڏندي، جنهن جي لاٽ کي ڪو به واء، ڪوئي به واچوڙو سگهندو ڪين ڏکائي. ائين نه چئجو، منهنجا رفيقو! ته آئون اوهان کان ويس ڦري، ائين نه ڀانئجو، منهنجي پيڙا منهنجي لئه آ اوپري. اوهان جڏهن به کڻندؤ ڪنڌ، ڏسندؤ هڪڙي لاٽ، جبل جي چوٽين تي ٻرندڙ، اوهان سوچيندؤ، اها اوهان لئه ڪنهن ٻاري آ؟ نيٺ سمجهندؤ اوهان، آئون اتي آهيان ترسيل، اوهان جي پيار جي لاء. ايم ايم ڊيوي. سرو جو گيت، ڊگها سڏڪا سرو جي وايولن جا، ڦٽن دل کي هڪ ڪري، ڏين سستي گهٽيندي ساهه، ڪن زخمي جڏهن گهڙيال هڻي ٺڪاء، اچن ٿا ياد گذريل ڏينهن، مان روئان کڻي مون کي خزان جو واء، سرو مند سان سڪل پن جان، وڃان اوڏانهن. پال ويرولين. وسڪارو، ڳوٺ مٿان جيئن مينهن وسي تيئن منهنجي دل تي وسڪارو، سا آهي ڪهڙي ڳڻتي، پيهي ويئي جا دل ۾ يارو. ڌرتيء تي ۽ ڇتن مٿان اهو مينهن سندا مٺڙا آواز، هڪڙيء دکيل دل جي خاطر وسڪاري جو هڪڙو ساز. مينهن وسي ٿو بنا سبب جي ان دل تي جا آهي ستايل، جنهن جو ڏک آ بنا سبب جي. درد پراڻو آهي چڱو، جيڪو آهي بنا سبب، بنا محبت تيري نفرت، منهنجي دل ۾ ايڏو درد. پال ورلوئن. منهنجو عجيب خواب. ڏسندو آهيان اڪثر هڪڙو عجيب چڀندڙ خواب اڻ ڄاتل عورت جو جا پيار ڪندي آ مون سان جنهن سان پيار ڪندو آهيان مان جيڪو هوء ڪندي آ ائين ٻي ڪا به ڪندي آ ڪين مان به هن کي ڄاڻندو آهيان هوء به سمجهندي آهي مون کي ڄاڻندي آهي هوء سندم شفاف اندر کي فقط اها ئي آهي جنهن تي ختم ٿين ٿا سارا سوال فقط اها ئي آهي جنهن لاء آلو ٿيندو آهي نرڙ پگهر سان. هوء ڀوري يا ڪاري يا سانوري، هوء ڀوري يا ڪاري يا سانوري، ان سان ناهي مطلب، هن جو نالو ڇاهي نه ڄاڻان، پر پڪ ئي مٺڙو هوندو، هن جي نيڻ نهار جيئن ڪا نيڻ نهار بتن جي، هن جو آواز آهي ڏاڍو ماٺو ۽ گنڀير، جنهن ۾ مليل آهي مٺاج. پال ورلوئن، تنهنجا ايترا خواب ڏٺم. تنهنجا ايترا خواب ڏٺم جو تنهنجي ساڀيان گم ٿي وئي آ. اڃا به وقت آهي جو تنهنجي حقيقي جسم کي پهچي سگهان، تنهنجي چپن ۾ چمي سگهان. مٺڙا ٻول جنم وٺڻ وقت ٻول جي مٺڙا آهن مون لئه. تنهنجا ايترا خواب ڏٺم جو پاڇو ليکي ڀاڪر پائي پنهنجي ڇاتيء لاهڻ تي منهنجون ٻانهون ويون هري. تنهنجي جسم جي هر هڪ موڙ ۽ لاهيء چاڙهيء کان ويو آهيان واقف ٿي. ساڀيان کان اڳ ۾ ئي مون کي تنهنجو سپنو وڪوڙي ويو، مان به ٿي ويس پاڇولو. او جذبات جي تارازي، تنهنجا ايترا خواب ڏٺم جو جاڳڻ ناهي مناسب مون لئه. بيٺي بيٺي آهيان ستل ۽ منهنجو جسم آهي کليل ڇاتيء لاء محبت لاء تنهنجي لاء هڪ تنهنجي ئي خاطر جنهن جا چپ ۽ جنهن جون ڀرون ڇهي سگهان ٿو آئون تنهنجا ايترا خواب ڏٺم توسان خوابن ۾ ڳالهايم گڏ گهميس ۽ پيرا ڪيم تنهنجي پاڇو ليکي هاڻي مون کي گهرجي پاڻ به هڪ سپنو هڪ پاڇولو بڻجي پاڇولن ۾ پاڇولن سان تنهنجي جيون جي سورج گهڙيء تي آئون گهمان. رابرٽ ڊيسنو، ڪپڙا لال. ڪپڙا لاهه، هن ڪاري پاڻيء ۾ وهنج، ڪا به ڊڄڻ جي ڳالهه نه آهي. اڳي به تون ائين آهي ڪيو، ماڻهوء جو بت اسفنج ناهي، جيڪو ڇهي وڃي پاڻي. ماڻهوء جو بت اسفنج ناهي، جيڪو ڇهي وڃي پاڻي. سج سڪائيندو گپ کي، ساري مٽي ويندي ڇڻي. وهنج، وڃ اوڏانهن. ڌرتي آهي وشال، ان جا تنهنجي دل ڀي، جنهن ۾ احتساب کان پوء به ڪائي خامي ڪين رڌي، ان ۾ ڪڏهن به گپ ڪين گهڙي. رابرٽ ڊيسنو. رستي جو راڳ، تون جنهن کي آئون گهمائڻ وٺي وڃان ٿو، هيئن سمجهان ٿو، هلڪو ۽ عالي شان آهي سندء سامان، عالي شان سندء صورت جان، هلڪو تنهنجي عمر مثال، ڏاڍو سرهو آهي سفر. پال جيرالدي. ٻيائي. مٺڙا تون مون کي سمجهاء، ائين ڇو چوندو آهين؟ منهنجو پيانو، منهنجا گلاب، ڪيئي ڀيرا توکي ائين چوندي ٻڌو اٿم. هيء شيء منهنجي پئسن جي آهي، مان هوء شيء خريد ڪرڻ ٿو چاهيان. جيڪو منهنجو آهي سو آهي تنهنجو، پوء اهي سڀ ڳالهيون ڇو؟ منهنجو تنهنجو، تنهنجو منهنجو، جي تون مون کي پيار ڪرين ٿو، چوندو ڪر، ڪتاب، پستا ۽ گل گلاب اسان جا. پال جيرالڊي. گفتگو. فطرت ته هڪڙو مندر آهي، جنهن جا جيئرا ٿنڀا ڪڏهن ڪڏهن ڪا منجهيل منجهيل ٻولي ڳالهائين ٿا. اهڃاڻن جي جهنگل مان جي ماڻهو ڪوئي لنگهي ٿو، هو ان ڏانهن سڃاتل گهورن ساڻ نهارين ٿا. ڊگهن پڙاڏن وانگر جيڪي دور کان رلجي ملي وڃن ٿا. ڪنهن پاڇولن واريء ۽ ڪنهن اونهيء وحدت ساڻ، جنهن جي وسعت رات جيان جا جوت مثال آهي، سرهاڻيون ۽ رنگ جتي هڪ ٻئي سان ڳالهائين ٿا. ڪي سرهاڻيون ٻارن جي جسمن جا آهن ٿڌڙيون، ماکيء وانگر مٺڙيون آهن، باغن وانگر سايون ۽ ٻيون آهن کريل اچيون ۽ آهن سوڀاريون. سڳنڌ جنهن کي لاحد جي وسعت حاصل هوندي آ، عنبر جان ۽ مشڪ مثال ۽ لوبان مثل سڳنڌ ڳائيندي آهي جا راڳ حواسن جا ۽ من جا. چارلس بولديئر. چارلس بودليئر. ماڪ ڇٻر تي ڳوري ڳوري رات اڃا آڏو آ ساري. ماڪ ڇٻر تي ڳوري ڳوري رات اڃا آ ساري. ڀريو ڀريو هي بلوري پيالا، پيو پيو مئجا متوالا، رات سموري آهي پنهنجي، ماڪ ڇٻر تي ڳوري ڳوري رات اڃا آڏو آ ساري. ماڪ اڏاڻي ڄاڻ اڏاڻي، رات وهاڻي ڄاڻ وهاڻي، ڀريو ڀريو هي بلوري پيالا، پيو پيو مئجا متوالا، رات اڃا ڀي آهي باقي، ماڪ ڇٻر تي ڳوري ڳوري رات اڃا آڏو آ ساري. چيني لوڪ گيت. توڙي منهنجا شعر هوا ۾ گم ٿيندڙ هڪ راز، پوء به جيڪو آئون چوان سو آهي امر آواز. شام جو تارو اڀ جي سڀني تارن کان وڌ آهي سهڻو. پنهنجي ويهه سان جيڪا آهي اجهل، جيڪا ڪوڙي، جيڪا مٺڙي، پيرا جڏهن به چاهي مون کي ڍلو ڪري ۽ ڊاهي مون کي پنهنجي ويهه سان ڪنهن ڪاريهر نانگ جيان. سيفو يوناني. مان ديوتائن جي باري ۾ ڪجهه وڌيڪ ڄاڻان نه ٿو تڏهن به اهو ته سمجهان ٿو مان ته درياء به ديوتا آ. هو ديوتا آهي هڪ هٺيلو ۽ تند ۽ ڪاوڙيل ۽ ميرانجهڙو، جو پنهنجي موسم ۽ پنهنجي غيظ و غضب جو مالڪ تباهه ڪن آ، جو ياد ڏياري ٿو اهڙيون ڳالهيون جي هر ڪو انسان پنهنجي دل جي پٽيء تان ميٽي ڇڏڻ ٿو چاهي. هو منتظر آهي ۽ ڏسي ٿو ۽ منتظر آ. اسان جي دل ۾ درياء آهي ۽ سمنڊ اسان کي وڪوڙي ويو آ. چئو ڀلا خاتمو ڪٿي آ انهن رڙين جو نه جن ۾ آواز آهي ڪوئي. چئو ڀلا خاتمو ڪٿي آ انهن گلن جو سرو ۾ جي پنهنجي پنکڙين کي ڇڏڻ ٿا ڇڏين ٿا ڇاڻي. چئو ڀلا خاتمو ڪٿي آ ڀڳل جهازن جي ڪاٺ ٽڪرن جو خاتمو آ ڪٿي جي لهرن تي لڙهندي لڙهندي هليا هلن ٿا ڪٿي به ڪو خاتمو نه آهي رڳو اضافو. گهڙين ڪلاڪن ۽ ڏينهن راتين جو هڪ ٻئي سان رکيل تسلسل اسان به ڳولي لڌو انهن کي هئا جي پل سور ۾ سمايل. سوال ئي ناهي سور پنهنجي غلط خيالن جو هئا نتيجو يا ڪن غلط آسن جو حاصل يا ڪن غلط ڳالهين جي ڊپ جو هيو نتيجو. هي سور جون ساعتون مسلسل اهي اٿو مستقبل جيئن وقت مستقل آ. هي سور جون ساعتون مسلسل اهي اٿو مستقل جيئن وقت مستقل آ. اسان اها ڳالهه پنهنجي سورن کان به ڀليء ڀت ٻين جي سورن ۾ سمجهنداسين. انهيء ڪري جو اسان جو ماضي ڪرم جي ڌارا ۾ گم ٿيل آ، مگر اهو سور جو ٻين جو آ، سو به هڪ تجربو آهي اهڙو، جو غير مشروط آهي ۽ جو ڪڏهن به فرسودو ڪين ٿئي ٿو. هي ماڻهو مٽجي وڃن ٿا، مرڪي به ڏين ٿا، ليڪن رهي ٿو موجود سور ساڳو، جو پنهنجي لهرن ۾ سانوڻيء جي درياهه وانگر وهائي ٿو لاش لڙ ۾ پنهنجي ڪکن پنن جان سو وقت قائم به آهي جيڪو تباهه ڪن آ ڪڏهن مان سوچيندو آهيان ڇا اهو ئي مطلب ڪرشن جو هو ته گيت ماٺو آ وقت ايندڙ انهن جي لئي جي اڃا ته پڇتاء لاء ڄاوا به ڪين آهن ۽ آهي پڇتاء ڳاڙهو گل سو رکي جو آ هڪ ڪتاب اهڙي ۾ ورق پيلا انهن جا اڃا تائين ڪنهن به کولي ڏٺا نه آهن. اڃا به اڳتي مسافرو ها اڃا به ماضيء کان اڳتي ڀڄجو. توهان سڀيئي ڪنهن به خاص آئيندي جي طرف ڪين ٿا وڃون پر اڃا به اڳتي اڳتي وڌو. اوهين جيڪي ڀانئيو ٿا پاڻ کي سفر ۾ اوهان اهي ڪين آهيو جن کنيا هئا لنگر ڏٺو هو بندر کي پٺتي هٽندي يا جيڪي لهندا پوئين ڪناري. ڪريو سڀيئي آئيندي ۽ ماضيء ڏي ڌيان يڪسان، جو هن گهڙيء نبض وقت جي بيهجي ويئي آ. ٻنهي ڪنارن جي وچ ۾ ڪوئي به وقت ناهي. هي پل ڪرم يا ته نه ڪرم جو نه آهي. ڄاڻو ته موت جي وقت جنهن به نقطي تي ذهن انسان ڄميل رهي ٿو، اهو ئي آهي ڪرم نسورو ۽ موت جو لحظو هر گهڙي آ. اهو ڪرم جو ٻين لئه ڦر جهليندو آهي، اهو ڪرم جو ٻين لاء ڦر جهليندو آهي، ڪرم جي ڦل جو نه سوچيو پر اڃا به اڳتي وڌو او ساٿي. مسافرو! مانجهيو ها اڃا به اڳتي، اوهين جي ڪنهن گهاٽ تي وڃون ٿا، اوهين به جن جا هي جسم خاڪي سمنڊ جي فصيلن کي سهندا يا جيڪي به ڪجهه اوهان سان ٿيندي اها ئي هوندي اوهان جي منزل، چيو هو ارجن کي ڪرشن ميدان جنگ ۾. ته ناهي ڪا الوداع اڳتي وڌو. ٽي ايس ايليٽ آمريڪي. ڪيڏي ڳوري آ زمين ڪيڏي ڳوري آ زمين هر ڪنهن انسان کي پنهنجي ڪلهن تي پنهنجو بار هر ڪو پنهنجي زندگيء ۾ آ مصيبت سان دوچار بار مردن تي رڳو ڪي مڻ مٽي آهي پر جيئرن جي لئه ڌرتي سڄي سارو گولو آهي جيئرن جي پٺن تي هاء هاء ائٽلس او ائٽلس آهيون اسان سڀ تنهنجا ٻار بي شمار آهيون اسين ۽ بي ڪران ۽ بي ڪنار هاء هي ڌرتيء جو بار هاء هي ڌرتيء جو بار هيء ڌرتي آڪيلي هيء گولو آهي هڪ پوء به هر ڪنهن کي اهو کڻڻو الڳ آ هر پلڪ ننڊ جي گهراين ۾ به ٿئي محسوس ٿڪ ڇو ته ننڊ ۾ به اسان تي بار ڌرتيء جو مٿان چڀندو رهندو آ ان بوجي کان پنهنجو جسم بار هاء هي ڌرتيء جو بار. روز جي معمول کان ڳوري لڳي ٿي هيء زمين جنگ جي دوران ۾ ۽ اسان پنهنجي ٿڪل ٻانهن ۾ ان جي درد کي ڄاڻندي هر دم ٻڌون ٿا ان جي آهه سرد کي درد جون دانهون سندس عرشين اڏن ۽ خلائن ۾ ڪيو واڄٽ وڄن. پر اسان کي هيء ڌرتي درد جو گولو کڻي اڳتي وڌڻو آ اڃا اڳتي وڌڻو آ اڃا جيئن اهو اڄ کان وڌي اڳتي سڀاڻي ڏي هلي. جوليس سپروائل فرينچ. اڻ ڄاتا آواز اجنبي ساز ڪرين ٿو منهنجو پيڇو ڪيڏن شهرن ۾ هر وار ڪارين راتين ۾ ڪيئي بار سڏين ٿو ساز ڪرين ٿو منهنجو پيڇو تنهنجو هڪڙو ٻيجل آهي يا سوجاجڪ توکي ڇيڙين آهي اهو به راز اجنبي ساز شهرن جي شورن ۾ ماڻهو تنهنجي ساري شهرن ۾ شهرن جي شورن ۾ ماڻهو تنهنجي سهاري سوا حياتيون وقت جي بحر ۾ غرق ڪرن ٿا ليڪن تنهنجون تائون مڌر سريليون ليڪن تنهنجون تانون مڌر سريليون مون کي ڪناري آڻينديون. پاڙي وارو منهنجو پاڙي وارو منهنجو هميشه تنهنجون تارون ڇيڙيندو آ مون کي ياد ڏياريندو آ هيء حياتي ڳوري آهي هر ڪنهن بار کان وڌ ڳوري اڻ ڄاتل آواز اجنبي ساز رائنر ميريا رائنر ميريارلڪي جرمن هن دنيا ۾ جتي جتي به جو روئي ٿو بنا سبب جي ڪو روئي ٿو منهنجي لئه روئي ٿو هن دنيا ۾ جتي به جو به کلي ٿو بنا سبب جي ڪو به کلي ٿو منهنجي لاء کلي ٿو هن دنيا ۾ جي ڪوئي به ڪنهن طرف وڃي ٿو بنا سبب جنهن طرف وڃي ٿو مون ڏي ئي ته اچي ٿو هن دنيا ۾ جي ڪوئي به ڪٿي به مري ٿو بنا سبب جي ساهه ڏئي ٿو مون ڏي ئي ته ڏسي ٿو رائنر ميريارلڪي، جرمن، نفرت کان ۽ تعصب کان گهڻو مٿانهون آهيان مان ڪنهن کي ڌڪاري ڪين سگهان. هي خدائي دسترخوان، هي نعمت سان ڀريل جهان، سڀ ڪو کائي پيٽ ڀري، ڪوئي هتڙي بک نه مري. پر هيء مانيء جو ٽڪرو منهنجي هٿ ۾ آهي جو منهنجي ٻچن جي لئه آهي، ٻئي جو ان تي حق ناهي. مرڪزي خيال، آسٽريليا جي شاعره ميري گلمور جي نظم تان. تو ڏانهن اجنبي جي واٽ ويندي تون مون کي ملين. مون سان ڳالهيون ڪرڻ جي گهرين، ڇو نه تون مون سان ڪرين، ڇو نه مان تو سان ڳالهيون ڪريان. والٽ وٽمين آمريڪي.